قوما و دوستای گل، سلام. می‌خوایم امروز کسته چپټر 8 د استارتاپ نیشن را کسته قد شمو شیر کنم. امروز آمادم برای یک واک و نورسایم هم کسته د پیش ماسته. ای هم کسته یک مختصر چپټر استه. دیگه منی امزی چپټر کسته، ای کسته درباره برین درین اصل کسته آتر قصه نه و موگه که مطلب رول مردمایی که از ملک خو برو برو بدر مشن، د فارسی که مو اونا ره خارج نشین موگی، رول ازنا کسته درباره یک مردم کسته چیز استه، دیولپمنت ازنا بر ازنا چیز استه و رول مردمایی که از اسرائیل برو رفتن و د اونجی کسته خواندن، اسکولینگ کدن، یگو چیز جور شدن، رول ازنا کسته چقدر امپورټنټ بوده برای ازی که کم سے کم سه کلان انډسټری را کسته منی اسرائیل کسته جور کنه. یک ایروسپیس شی استه، ایروسپیس تکنالوژی شی استه که امروز مو مینگن که مطلب برای عرب ملکا کسته اسرائیل فل ډامینیټ مونه از لحاظ هوایی کسته. گرد بر شی کسته مصر استه، لبنان استه، سیریا استه، اردن استه که قد شی مخاصمت مونه و دیگه گلف کنټریز عربا هم استه و د نورت افریقا هم استه، لیکن هیچ کدام ازنا و حتی که یک جای که هم اونا موشه قد ایر فورس اسرائیل کسته کمپیټ نمی‌تنه منی شی کسته. دیگه اینال شمو ستوری ازی ره ما قد شمو موگم که آتر د منی ازی شیر کده و شمو خبر مشن که چطور بنیاد ازی کسته قص طاقتور چیزا کسته بنیاد شی اینجی اشته شد. دیگه الان که د 1949 وقتی که اسرائیل می‌خواست آزاد شونه، او زمان کسته اینا یک دنم جاز نداشت. دیگه نارملی قصه از مو کسته درباره برین درین بود. بزی آتر موگه ما کسته برین درین را مردمای تر خیال نه که ون وی استریټ استه، یعنی مطلب تو خالی مردما، اونایی که برین یک قوم استه، اونایی که مغز یک قوم استه، متفکرای شی، انجینیرای شی، ډاکټرای شی، کارآمد آدمای شی، صرف کسته اونا د پیشرفته ملکا مورن و از اینجی که بهترین ریسورسز استه، او آدمایی که کارآمد استه، اونا کسته از ای ملک موره د ترقی یافته ملکا موره برای ازنا خدمت نه، ملک ازنا ره جور نه، برای مردم از خود خو کسته یگو رول ندرن، یگو خدمت ندرن. لیکن آتر ازی کسته، نویسنده ازی کتاب د ازی چپټر کسته آرگیو مونه، ایتر دلیل میده، ایتر ریزنینگ مونه، موگه نه، ای کسته ون وی استریټ نیه که مطلب خالی اینا از اینجی د پیشرفته ملکا بوره بس برای مردم از خود خدمت نکنه، بلکه اکثر ایتر موشه که یک سایکلیک پراسس استه، یعنی مردم از اینجی کسته موره، اینایی که ذهین ترین استن یا اونایی که پروفیشنل استه از اینجی موره و از اونجی کسته یگو بهترین چیزا کسته یاد می‌گیرن، یگو تکنالوژی یاد می‌گیره، یگو هنر یاد می‌گیره، یگو چیز یاد می‌گیرن و او ره کسته واپس اینا منی مردم خو کسته میره. دیگه او کسته مثال شی ره میده، موگه مثلا کسته د چین کسته 70 فیصدی دایرکټ انوستمنټ که موشه، فارن دایرکټ انوستمنټ موشه، یعنی انوستمنټ که از خارج مایه، لیکن او کسته د صورت کیش دایرکټلی د منی انډسټری چاینا که مطلب انوستمنټ مونه، 70 فیصد ازو ره کسته چاینیز ډایاسپورا مونه. چاینیز ډایاسپورا مطلب مردمای چینی که از ملک خو ایله کدن د خارج رفتن، بس د خارج کسته اونا چیزا کدن، اونجا رفتن کار کدن، زحمت کشتن، پیسه کار کدن، بس او پیسه ره اینا کسته واپس د چین میره د منی ملک از خود کسته انوست نه. دیگه نارملی مردما برای انوستمنټ طرف کټه کټه کمپنیا توخ مونه، طرف ملټی نیشنل کمپنیا توخ مونه، لیکن ای آتر موگه منی چین کسته 70 فیصد ازی ره کسته منی ډایاسپورا شی مونه، چاینیز انوستمنټ، یعنی یک رولی چیز ره کسته درو نشون میده. موگه توخ، ای ون وی استریټ نیه، ای کسته سایکلیکله. امو تر کسته بس مثالی چیز ره میده، مثالی انڈیا ره میده. موگه منی انڈیا کسته انڈین ډایاسپورا یا انڈین خارج نشین او زمان کسته های ټیک انفراسترکچر انڈیا ره او زمان کسته جور کدن، وقت که لیگل سیستم د منی انڈیا کسته انډر ډیولپ بود و امو تر کسته چیزای شی هم کسته، مطلب بیسک انڈیا امو تر انفراسترکچر شی هم چیز بود، حکومت، نظام حکومت شی فل امو تر انډر ډیولپ کسته که برای های ټیک هیچ بهترین عید نبود. بس اموتر که استه چیزیش، لیگل سیستم شی هم اموتر، بس فاینانشل سیستم شی هم اموتر. نه دیگه، مطلب شمو اگر پاکستان صورتحال شی خبرین، بس شمو مفهمین که انڈیا چطور. انڈیا اوقس مختلف نبود. گاه انڈیا و پاکستان شروعات که استه تقریبا یکی رنگ سیچویشن داشت، انڈیا، پاکستان، بنگلادیش. بس از بعد اینا مختلف راه مند. د اینجی پاکستان کم پس مند، انڈیا کلو پیش رفت، بس بنگلادیش نیکسٹ. خب، دیگه یعنی مطلب دو ملک ره اینا قصه شی مونه. از بعد که استه اسرائیل مونه. بس ای آتر که استه عادت دره یا نویسنده که استه عادت دره، وقتی که مطلب یگو گپ می‌زنه، بس برای ازو که استه اگزامپل میده. بس برای ازی که استه او سه نفر که استه اینا اینجی که استه اگزامپل شی میده. اولنی شی که استه مایکل لاور استه. د نظر ازما، ما اگر سپیلنگ ازی ره که استه صحیح بگم، مایکل خو مایکل کامن نام استه، آسان استه. لاور که استه سپیل شی که استه LAOR. دیگه ای که استه یگو هبریو نیم اگر جویش نیم استه، ما دیگه می‌تنم کم مس پروناونس کنم. از امی خاطر ما صرف نام شی اینجی مایکل موگم. مایکل که استه مجبور کد، سیسکو ره که استه مجبور کد که او که استه بوبره، چیزا که استه بوبره یک کټه نه صرف که استه R&D خو ره که استه، ریسرچ اند دیولپمنت سنټر خو ره که استه د چیزا بوبره، د اسرائیل بوبره، بلکه او که استه چیزا کنه، بلکه کمپنیا و استارت اپ اسرائیل ره که استه بیخره و یعنی بسیار کلان لیول انوستمنت کنه. بس او که استه قصه ازی ره مونه، چرا که مو درباره خارج نشینا موگی و رول ازنا بری ازی موگی. بس اینجی که استه قصه ازی ایتر موشه که لاور که استه از چیزا که استه شروع کده، از بن گوریان یونیورسیتی که استه او خوانده بود. بس بعد ازی که مطلب او چیزی می‌خوانه، از بن گوریان یونیورسیتی می‌خوانه، بس او که استه امریکا موره و د استیت کالیفرنیا که استه، د اونجی که استه برای خواندو اونجی موره و وقتی که د اونجی که استه 11 سال برای سیسکو که استه کار نه، یعنی از ملک از خود خوانده، مطلب از بن گوریان یونیورسیتی بیسیکلی انجینیرینگ خو خوانده، لیکن برای کار که استه د امریکا موره. وقتی که امریکا موره 11 سال برای سیسکو کار نه. بس مطلب حساب کنه که ون وی استریت دیگه، برین درین کد. مطلب یک آدم که می‌تنست د اسرائیل کار کنه، او رفت د اسرائیل. نارملی سوچ امی دیگه، امو ره خو برین درین موگه. ای که استه موره د برای چیزا که استه برای سیسکو کار نه، برای یک دنه ملٹی نیشنل کمپنی. بعد از 11 سال ای که استه فیصله می‌گیره که ما که استه د چیزا مورم، ما که استه واپس د چیزی خو مورم، واپس مورم که استه د اسرائیل. بس برای ازی که مطلب چیزا که استه لوز نکنه، سیسکو برای ازی که مطلب یک دنه چیف کلان انجینیر که استه لوز نکنه، بس امزو خاطر اگری نه که مطلب یک دنه R&D ریسرچ سیسکو را که استه د چیزا واز کنه، د اسرائیل که استه واز کنه. خب دیگه چطور می‌تنه که مطلب یک دنه ملٹی نیشنل کمپنی که استه از خاطر یک دنه چیف انجینیر خو که استه بایه د چیزا کنه، یک کرته یک R&D سنټر که استه بوره. کمپنی، ملٹی نیشنل کمپنی آیه، مردم آیه، موایه، موره. انجینیر، یک انجینیر یک چیز نیه، چرا که برای ازنا د یک وقت مه یک کمپنی می‌تنه هزارا دنه انجینیر کار کنه و مردم مایه موره. منه یک کمپنی که استه بسیار کټه کټه برینز می‌تنه برای یک کمپنی که استه کار کنه. لیکن وقت که مو ستوری مایکل خبر موشی، دیتیل شی که مو خبر شنی، بس مو موفهمی که چرا مطلب سیسکو که استه دیساید کد. دیگه قصه ازی ایتر استه که د 2004 که استه سیسکو که استه یک دنه چیزا ره انټروډیوس نه، یک دنه راوټر ره انټروډیوس منه. نام ازی راوټر که استه CRS-1 استه. CRS-1 که استه د 1 سیکنډ 92 تیرابایت. دیگه ما خالی شمو ره می‌خوایم بگم که مطلب تیرابایت چقدر کټه سایز استه. د 1 سیکنډ که استه می‌تنه 92 تیرابایت انفارمیشن که استه پراسس کنه. یعنی د 2004 او زمان که استه اینترنت بسیار یک طفل بود، رنگی طفل وری تر یالی که شمو از سوشل میڈیا د رنگی فیسبوک وری استه، رنگی یوتیوب وری شمو سایتا که استه مینگرین، تویتر وری که استه سایتا شمو مینگرین، او زمان که استه یا ایبی وری شمو مینگرین، امیزون وری مینگرین. او زمان که استه اینا تا بالی اوقس دزی فارم که استه نبودن. اینترنت که استه بسیار سلو بوده، مردما زیر فون والا مودم والا سیستم بوده. اگر د یاد شمو منده، او زمان فل های سپید والا مودم که مطلب ذریعه تلفن والا تو که می‌گرفتی، او کسته 52 میگابایت پر سیکند بود، یعنی اینترنت سپید کسته 52 میگابایت کسته بود. دیگه اگر ما بخوایم برای دوستایی که سر شی خلاص نمشه که مطلب 52 میگابایت کسته چقدر سپید استه، بلکه برای ازی اگزامپل ده. فرض کنی که لایبریری کانگریس که مطلب یک از کلانترین لایبریری های دنیا، هر چقدر که کتاب منی شی استه، که انفارمیشن منی ازو استه، اگر اونو دیجیتل انفارمیشن مو بخواهی کسته ذریعه 2004 والا کسته اینترنت مو کسته دانلود مکدی، که مطلب او زمانی های سپید شی 52 میگابایت کسته MB، 52 MB بوده فول های اینترنت سپید شی کسته. دیگه برای ازو کسته 82 سال می‌لگید که مو کسته لایبریری کانگریس را کتابای شی کسته دانلود کنی. لیکن وقتی که CRS-1 راوتر که مطلب سیسکو جور کده، وقتی اگر تو می‌خواستی ذریعه ازی مطلب امی ره چیز کنی، ای کسته امی پوره ازی انفارمیشن ای کسته د 4.5 سیکند، د 4.6 سیکند، یعنی 4 تا 5 سیکند را او کسته چیکار می‌کده، پوره چیز می‌کده. یعنی 82 سال یک او دور که مطلب اینترنت سپید هم فول های سپید شی او قدر بوده که او می‌تنسته 82 سال بلگه که لایبریری کانگریس کتابای شی دانلود کنه. CRS-1 راوتر سپید شی قدر بوده که مطلب 4 تا 5 سیکند مکده. دیگه شمو اندازه دین که مطلب او چقدر سپید شی بوده. لیکن د یاد شمو باشه که فول مسیو سایز کسته راوتر بوده، یعنی ای سایز ازی راوتر بسیار کلان سایز کسته راوتر بوده. دیگه بس سیسکو کسته هر کدام ازی راوترها را کسته پر پیس ازی کسته د 2 میلیون دالر کسته سودا کد. خو اهمیت ازی، تعلق ازی راوتر قد ازی مایکل کسته چیز استه، راوتر تعلق ازی قد ازی تر استه که مایکل بیسیکلی آیدیا را اون زمان کسته شروع کدد که اینترنت فول د انفنسی خو بود. مطلب منی سیسکو که مطلب چیف انجینیر شی بود، ای گفت ما کسته مو باید یک دانه مسیو امتر راوتر کسته مو جور کنی. بس اکثر مردما، چرا که او زمان اینترنت تا والی ته د صورت کمرشلایز نبود، ای تر که آل مو درو مینگرنی، د ازو صورت که آل مو اینترنت خبری، دیگه که قدر مطلب بلی شی بزنس مشه، کټه کټه کمپنیای، کلانترین کمپنیای دنیا تقریبا د صورت چیز استه، د صورت اونی شیلم استه اونجا، ما می‌خواستم طرف بورم، خیر بله روڈ سیده کسته موری. دیگه او زمان کسته ای قدر کټه کټه کلانترین کمپنیای، ملتی نیشنل کمپنیا کسته یالی د صورت اینترنت استه. او زمان کسته ای تر نبود. دیگه وقت که موگفت یار ما یک های اینترنت سپید والا راوتر کسته می‌خوایم جور کنم، مردم بریش خنده موکد، موگفت ای کسته یک سویساید، گفت تو کسته نټس ای، آوت آف مایند هستی. مطلب ای کسته یک گلوک پیسه، یک گلوک وقت، یک گلوک چیزی یک کمپنی تو کسته می‌خوای ضایع کنی برای یک آیدیا که مطلب یگو کمرشل ویلیو کسته بریش نداره. چرا که کمپنیا خو مقصد این چیزیش مقصد چی پرافیت هی استه دیگه. خب، بس لیکن وقتی که ای کسته ای ره دیولپ مونه، بس ای کسته اونه هیټ هم شه دیگه. امو تر که گفتم، هر یونیت ازی ره کسته سیسکو د 2 میلیون دالر کسته سودا نه. بس از خاطر امزی کامیابی شی کسته، وقتی که مایکل گفت ما مورم واپس اسرائیل کسته، سیسکو کسته قد ازی یک جای رفتد. مطلب د اسرائیل هی بیسیکلی ای چیزا کسته جور کدن. بس وقتی که کامیابی ره سیسکو مینگرنه، د بنیاد کامیابی نه صرف کسته ای کسته سرمایه کاری کدو کسته منی اسرائیل شروع نه و یک بلوک استارت اپ اسرائیل کسته میخره و یک بلوک دیگه کمپنیا ره کسته منیش کسته انویست نه، یعنی 1.2 بیلیون دالر کسته سیسکو منی اسرائیل کسته منی های تک اندستری شی، منی استارت اپ شی کسته انویست مونه. یا خو خودی کمپنی سیسکو، علاوه کمپنی سیسکو یک بلوک کمپنی های دیگر کسته میخره، حصه سیسکو کسته جور مونه. اور کسته ایره اکویزیشن موگه. قصه دیگه شی کسته قصه فرامن استه که ازی پیش مو کسته ستوری گفتی، باز ایره آتر کسته کم مزید ټچ مونه دیتیل منی نکست چپتر. امزو خاطر ما خالی صرف یک اشاره نموم تر که آتر که او کسته گبی انټل ره میزنه که مطلب انټل هم کسته د اسرائیل که اورد، اور کسته فرامن بیسیکلی اورد او کسته. بس ما قصه ازی ره کسته منی نکست چپتر منم. دیگه مو کسته دیگه ستوری شی کسته ستوری ازی استه که مو شروع کسته ذکر ایروسپیس انجینیرینگ چیز ره کدی، اسرائیل کدی که گفتی وقتی که می‌خواست آزاد شونه، اینا کسته تقریبا یک دنه جهاز هم کسته نداشت، نزدیک آزادی شی که بود. او زمان کسته فوج ازنا کسته اندرگراوند فوج کسته اینا بریز خود خو جور کدد. او زمان که تا بالی فلسطین کسته زیر دست برطانیه بود. دیگه او فوج کسته اینا د نام هگانه کسته موگفت. بس خو معلومدار یک فوج که اندرگراوند باشه، بس او نمی‌تنه ټانک داشته باشه، او نمی‌تنه کسته چیز داشته باشه، ایر فورس کسته داشته باشه. بس اونا هم کسته ایر فورس نداشت، چرا که زیرزمینی فوج بود. خب، قصه ای تر استه که شویمر کسته اصل یک امریکایی بود از لاس انجلس، یک یهودی امریکایی از لاس انجلس بود که کسته منی ایروسپیس کسته انجینیر بود. مطلب کسته حساب کنو که منی ازی برای جهاز والا کمپنیا کسته چیز نه. بس او زمان، مطلب او زمان که وقتی کمپنی چیز ره که کدد، ما نام ازی کمپنی ره، برای یک دنه پرایویت کمپنی جهاز کسته که یک از کلانترین جهازای او زمان کسته کمپنی کسته حساب موشد د نام TWA، ترانس ورلد ایرلاینز کسته ای شویمر کسته بیسیکلی کسته کار موکد. بس یک از او اولین ترین ایرلاین کمپنیا بود که مطلب اینا د مختلف نقاط دنیا مطلب چیز کسته مسافر برداری کسته موکد ای کمپنی کسته. خب، شویمر بری ازی کسته، بری ازی کمپنی کار موکد که مطلب جنگ جهانی دویم کسته شروع موشه. وقتی که جنگ جهانی دویم کسته شروع موشه، وقتی که امریکا هم حصه ازی جنگ موشه، بس اینا کسته قانون پاس نه که مطلب هر چقس که چیز استه، هر چقس که پرایویت یا سویلین ایرلاین استه، اینا کسته حصه فوج جور شونه و مدد کنه برای دمزی جنگی، دم جنگ جهانی دویم کسته مدد کنه. بس تمام ازو پایلټای که سویلین بود، اینا ره کسته فوجی رنگ داده موشه، وردی داده موشه. شویمر هم کسته یک دنه ازنا بود، حالانکه مطلب پارت یک سویلین ایرلاین بود، لیکن ایره هم کسته د جان شی وردی میده، شیره فوجی رنگ چیز میده، فوجی رنگ شیره میده. بس کار ازنا ای بود که مطلب فوجیا ره کسته ترانسپورت موکد د مختلف سر دنیا کسته. دوران ازی جنگ جهانی دویم امی که مطلب فوجیا ره قد سامانای جنگی ره از یک جای د دیگه جای کسته ترانسپورت موکد، امو زمان کسته ای خبر موشه که مطلب کسته جرمنز کسته یا نازیا کسته چطور د بله یهودیا کسته چی ظلم کده، اونا ره مثلا منی کنسنټریشن کمپ انداخته، چطور مطلب اونا ره یک گلوگ ازنا ره کسته کشته. بس یک گلوگ ازو یهودیایی که آزاد موشدن و اینا اونا ره از یک جای د دیگه جای که موبرده او مهاجرا یهودی. بس ای که دوران چیزی خو ترانسپورت خو، فوجیا ترانسپورت موکده متریل، قد ازی فوجیا روی د روی موشه، قد ازنا که گپ می‌زنه، خبر موشه. تا او زمان ره یهودی بوده، تا که جنگ جهانی دویم بوده، لیکن مثل تمام دیگه امریکایا وری بری ازی امپورټنس، مذهب بری شی امپورټنس نداره. همطور که باقی امریکایا هم است، مطلب اکثر شی یک کلان حصه شی مطلب عیسائی است، خالی بری یک نام، یا مسلمان است، صرف بری نام، همطور شناخت شی است. دیگه اوتر کسته اکټیولی مطلب حساب کنو که خود خو ره قد ازو کسته ریکگنایز نمونه. به هر حال، تا که جنگ جهانی دویم بود، بری ازی یهودی بودن ازی کسته بری شی یگو خاص اهمیت نداشت. لیکن وقت که مینگرنه، قصه ازی کنسنټریشن کمپ ره مینگرنه، قد مهاجرا ملاو موشه، بس ویډیو یا فوټیج ازی لاشا ره مینگرنه، لاشا یهودیا ره مینگرنه که مطلب قد ازنا چی کار موشه، بس ای کسته فل ایر چینج مونه، نظریه ازی ره کسته فل تبدیل نه و ایر کسته یک دنه سخت‌ترین چیز کسته چینج مونه، د یک دنه صهیونیست محکم کسته چینج نه. بس ای کسته د نیویارک کسته قد یک ریپریزنټیشن او زمان که مطلب امی چیز که بود، بن گوریان که مطلب اولنه، مطلب حساب کنو که آزاد کننده اسرائیل مطلب بود یا اولنه صدر شی هم کسته بری ازی چیز که بود، مطلب یک نماینده ازو کسته اینجی د نیویارک بود. بس ای کسته او ره پیدا نه، بس او ره موگه که مطلب شو هگانه ره بوگی. هگانه مطلب اموتر که گفتم موگه اندرگراوند فوج بود، یگو رسمی فوج نبود منی ازی کسته. بس او ره موگه که شمو چیز کن، چرا که مطلب برطانیه پابندی زده د بله مهاجرین کسته، مهاجرین یهودی ره کسته نمیله کسته بله فلسطین بوره. دیگه ما برای شمو کسته یک آیڈیا درم. آیڈیا از ما ای استه که اموتر که مطلب ما فوجیا ره قد مٹیریل ره، جنگی جهازا ره ما د ملک مختلف حصه دنیا کسته ترانسپورت موکدم، اموتر کسته ما چیکار کنم؟ د جای ازی که یهودیا زیر کشتی بوره، د امرای شی کسته نیوی برطانیه اونا روک کنه و کشتیا ره واپس رهی کنه، نیله که اونا کسته درون فلسطین بوره، ما مهاجرا ره کسته میگرم، زیر جاز کسته از بله نیوی چیزا کسته، از بله نیوی برطانیه کسته ما ای فوج چیزا مهاجرین ره کسته تا د منی فلسطین، منی مختلف، حساب کنو که گمنام ایرپورتا کسته، اونجی کسته اینار، خلاصه ما زیر جاز اینار کسته د منی قاچاقبری شی کسته مدد مونم. هاگانا یا اندرگراوند فوجی یهودیا کسته یا اسرائیل کسته او زمان، تا بال اینا کسته یک دنه هم جهاز نداشتن و دیگه اینا کسته منی خو دیبیت نه، مطلب کنفیوژن بوده، دیگه دسکشن بوده که مطلب چیکار کنی، آیا مو تر یهودیا ره تر زیر جهاز کسته قاچاقی د فلسطین ببری نبری، چیکار کنی نکنی. لیکن د زی دوران چیکار موشه که معلومدار موشه بعد از جنگ جهانی دویم کسته د فیصله موشه که برطانیه میخوایه کسته اموتر که از انڈیا پاکستان کسته خود خو ره برو بدر کد، اینا ره آزادی دد، اینا مطلب کلیر موشه که برطانیه میخوایه فلسطین ره کسته ایله کنه. باز وقتی که اینا چیزا موشه یهودیا، باز اونا یهودیا هم خبره دیگه، وقتی که اگر تو برطانیه از اینجا رفت، باز یهودیا قد عربا خو منی خو جنگ د سر فلسطین کسته، چرا که یهودیا میخواین اونجا آزاد ملک داشته باشه و اینا قد دیر منی خو کسته زده رهی بزنه. باز وقتی که منی اسرائیل یهودی که مطلب جنگ شنه، باز یه هاگانا یا مطلب اندرگراوند فوج ازنا خو ایر فورس نداشت، لیکن او طرف کسته مصر فل یک ایر فورس تیار کده داشت. باز گفت مو اگر د جنگ بوری قد عربا، ایر فورس ازنا کسته مو ره تباه نه. باز امزو خاطر اینا دیسیژن میگرن که جهاز بخره. باز اینا شیمر موگه که آیا تو میتنی بری ازمو جهاز بخری و او ره اسمگل کده د اسرائیل بیری؟ باز هاگانا، چیزا کسته شیمر او ره پروپوزل کسته قبول نه. ایسو نیست که میشنوه که مطلب اینا اوکی کده. دیگه ای کسته منی برطانیه و منی امریکا یهودی پایلټا قد میکانیکس ره، اونای که میکانیک جهاز استه، منی چند روز کسته اینا ره پیدا نه و اونا ره موگه که مو میخوایی اولنه سیویلین ایرلاین جور کنی. نموگفته که مو ایر فورس میخوایی جور کنی، نه، گفت مو اولنه سیویلین چیزا کسته ایرلاین جویش کسته مو میخوایی جور کنی، اینا قد ازمو مدد کنی که مطلب مو جهاز بخری، اونا ره مو برو ترانسپورت کنی. بس اگر او جای که ضرورت بود که مدد غیر یهودیا شنه، بس اینا هم گفت مو کسته میخوایی برای پاناما، ای جهازا ره مو برای زی د کار دره که مو برای پاناما کسته میخوایی بخوایی و مو از خاطر ازو کسته مو میخوایی اینجا یک دنه برای پاناما ایرلاین کسته جهاز بخری و زیر ازی کسته مو چیکار کنی که از یورپ مال مویشی بیری، مثلا گاو گوسپو، ای چیزا کسته مو ترانسپورت کنی، د پاناما بیری از یورپ کسته. به هر حال اینا کسته جهاز کسته اسمگلینگ کدو کسته شروع مونه. بس چرکی کسته یک امریکایی سیتیزن بود و امریکا کسته نیوترالیتی داشت د معامله یهودیا و چیزا کسته عربا. امزی خاطر کسته ای درو قانونی امریکا کسته درو میده موکد. بس اگر تو بغیر چیزی حکومت امریکا، بغیر هماهنگی ازو تو مطلب جهاز اسمگل نی بری گود ملک، از شهری امریکایی خو بری ازتو کسته جرم. به هر حالی باوجود ازی که خبر بود، تر جهازا ره کسته اسمگلینگ کدو کسته شروع نه. امزو خاطر کسته چیزا کسته وقتی که مطلب چیزا موشه، وقتی که مطلب جنگ شروع موشه، وقتی که برطانیه فلسطین ایله نه، بس یهودیا که قد چیزی جنگ نه، بس امی ایر فورس ره که جور کد، امی جهازا ره که شویمر کسته که اسمگلینگ کدد، د اونجی کسته بردد، زیر امزی فوج کسته، امی ایر فورس کسته قد چیزا کسته جنگ نه، قد ایر فورس مصر جنگ نه و ایتر امو نگیو دزرت که مو پیش ذکر شی ره کدی، منی چیزا کسته، او صحرا کسته حصه اسرائیل موشه، چرا که نگیو دزرت کسته مابین صحرای سینای که حصه مصر و د مابین اردن بوده. بس اگر ای ایر فورس ره کسته او زمان جور نموکد، ای ټایم کسته نگیو دزرت کسته حصه اسرائیل نمود و شاید کسته اگر فوجی ایر فورس مصر کسته شاید اینا ره کسته تباه موکد و اسرائیل کسته اگزیست هم نموکد. دیگه اینی مطلب یک قصه استه. مطلب بسیار اینجی مکمل نشده، لیکن خالی ما می‌خوایم بگم که امپورٹنس مردمایی که یک ملک خو ایله نه د بار ملک مورن، چقدر مطلب می‌تنه برای یک قوم کسته اهمیت باشه. الان که یک قصه یک فرد استه، لیکن اهمیت ازی ر شمو کسته اندازه دین. برای ازی وقت که مطلب جنگ چیزا کسته 1948 کسته چیزا مشه، ختم مشه و اسرائیل کسته، یهودیا کسته می‌تنه اسرائیل را نه صرف کسته نگاه کنن، بلکه اور کسته دفاع شی هم کنن و د عنوان یک ملک مطلب کسته سروایو مونه. از او بعد کسته چیزا مشه. دیگه ای شومر کسته واپس امریکا مایه و اینجی کسته جسٹس ڈپارٹمنٹ امریکا کسته ایره بله شی چارجز میره، ٹرائل میزنه و د مابین ٹرائل کسته ایره فاین منه. بس مردما موگه که مطلب فاین صرف یک اینمی خز بود که می‌خواستن اصل ایره از بله شی چارجز پس کنه، بس لیکن یک قانون میده کده دیگه، بس اینا یک راه کسته برای شی واز منه که مطلب تو خالی یک فاین بدی بس چیز. وقت که چارجز از بله ازی پس مشه، دیگه ای کسته واپس دوباره کسته د اسمگلنگ کدو برای جاز کسته شروع منه، برای اسرائیل کسته دوباره امی کار منه. مثلا کسته د یک قصه کسته، ای کسته شومر کسته قد شیمون پریز کسته یک جای کی مشه، اینا کسته می‌خوایه از امریکا کسته 30 دنه مستنگ جاز کسته بخره، ببره. بس FBI کسته خبر مشه و پرایز جازا ر کسته کٹ منه و اموتر کسته فیوزلیج از او جاز رم کسته دو نصفه منه. بس ای جازا ر کسته د کونه کباڑی سودان. بس اینا د جای ازی که گیو اپ کنه، موره قد ازی ٹیکسن کونه کباڑی که د ٹیکسس والا بود، قد کونه کباڑی والا کسته اینا ڈیل نه که مطلب ای جازا ر، اینا ر کسته مو پرزا ر کسته میخره، چرا کٹ کٹ شده، پرزه پرزه شده. بس اینا چیکار نه، او پرزا ر که اینا میخره پارٹس، دوباره کسته اینا ره پارٹسا ر کسته ویلڈ منه و جور منن، یک جای کینن، میک شور که مطلب جازا کسته رننگ باشه. وقت که جازا رننگ مشه، از بعد جازا ر واپس پرزه پرزه نه، پرزا شی ر کسته واز نه، منی کریٹا میندختن. بس بله ازو کریٹا کسته اینا لیکایی نه که ای کسته سامان فارمنگ استه، مثلا برای ایریگیشن، برای آبپاشی، برای آبیاری، مطلب هر رنگ شمو که مطلب اور موگین، برای آبپاشی کسته مو کسته ای مشینا ر استعمال نه. قرار که کریٹا ر کسته اینا شپ منه د اسرائیل و امو 30 مستنگ ر کسته اینا اسمگلنگ از امریکا د چیزا. ایخ مطلب یک ایسه قصه اسمگلنگ شی استه. لیکن وقت اینا که د واپس که د اسرائیل موره، اونجی کسته ای حکومت اسرائیل را کنونس منه، موگه که مطلب مو کسته باید اولنه انڈسٹری کسته ایر فورس خو ره برای از خود کسته جور کنی. لیکن اونا خو قد مطلب پیسه هم نداشتن، بس تکنولوژی نداشتن دیگه. او زمان خو تازه اینا کسته چیزا بدن. بس ای مطلب آیڈیا شی ر میده، موگه برای ازی که مطلب مو ایر کامیاب کنی ایز بزنس ماڈل هم کسته، چرا که برای ازی خو انوستمنت د کاره، پیسه د کاره. مو چی کار می‌تنی؟ چرا که تازه جنگ جهانی دویم ختم شده و دوران جنگ هر ملک کسته کلو جاز پروڈیوس کدد، بسیار کلو جاز پروڈیوس کدد و جازا کسته کلو استعمال شدد. بس امزو خاطر اکثر ازی جهازا کسته چیز استه، ریپیر د کار دره. بس چیزا کسته، بس اینا خو اکثر ازنا کسته چرا که اضافه پروڈیوس ده، ضرورت ازنا کسته نیه. بس مو می‌تنی سرپلس جازا ر کسته بخری، بیری کسته دوباره اونا ره چیزا کنی، ریپیر کنی د اینجی کسته. بس امی ریپیر کسته مو ره یاد میده دیگه، مطلب تو ٹریننگ تو مونه، انجینیرای تو ره ٹرین برای ازی. بس ای تر کسته تو می‌تنی یک دنه انجینیرنگ ڈپارٹمنٹ کسته جور کنی. جازا ر چرا که تو پرزه پرزه نی، واز منی، چیزا نی، بس تو یاد می‌گیری د باره شی کسته. بس مو می‌تنی ای تر کسته یک انجینیرنگ ڈپارٹمنٹ کسته مو کسته جور کنی برای چیزا کسته. و امی جازا ر کسته مو ببری دوباره کسته د سیویلین ایرلاین هم سودا کنی، برای ازو ملیٹریز هم جور کنی. خو مطلب سرپلس جاز که بود صرف برای پیشرفته ملکا بوده دیگه. مطلب تھرڈ ورلڈ ملکا کسته زیادتر شی نه جاز انڈسٹری داشتن، نه اونا کسته جاز جور می‌تنستن، نه جهاز کسته اونا ریپیر می‌تنستن. بس امزو خاطر کسته مطلب گپ ازنا ر کسته اونا قبول مونه. بس اونه دیگه باقی شی دیگه هستری که مطلب اینا کسته کونه جازا ر کسته می‌خریده، سرپلس جازا ر، اونا ر کسته اینا ریپیر مونه، اونا کسته جور نه، از بعد اونا خودون شی جازا از خودون کسته پروڈیوس نه. امروز کسته یکی از ایڈوانس ترین ایر فورس دنیا اسرائیل کسته دره. دیگه شمو مینگرین که مطلب بنیاد ازیو کسته چطور اشته شد، کسته مطلب یک دنه فرد، مطلب خو یک فرد مطلب لیڈنگ رول دره، او تر خو نیه مطلب یک فرد کسته تنها کده باشه، مطلب یک کلان لیڈنگ رول داشته برای ازی که مطلب یک دنه ایڈوانس ایر فورس کسته برای شی کسته جور کنه. اینی کسته مطلب یک چند قصه استه که مطلب ای آتر کسته مونه، مطلب یک چند نمونه پیش مونه. دیگه اصل خو مطلب امو تر که ما گفتم، اینا کسته میخوایه چیز ره کنه، انڈسٹری اسرائیل کسته میخوایه سودا کنه د دنیا تا که مردما ره کنوینس کنه که تو بیا اینجا د ملک از مو کسته سرمایه کاری کنه. لیکن مطلب یک خوب، یک چند خوب ایگزامپل میده و ای آیڈیا خو رم کسته موگه که مطلب چطور کسته چیزا کسته که واقعی مطلب او تر که مردما سوچ نه که برین ڈرین کسته برای ازتو کسته نقصان، برای یک ملک کسته، برای یک قوم کسته تباه کن استه. او تر نیه، همیشه کسته او تر نیه. گپ سر ازی استه که تو بیتنی او برین ره کسته منی ملک از خود خو آورده اگر تو استعمال بیتنی، اگر او قومی که از اونجی مردما از منی شی بهترینای شی کسته ایله کده او ملک خو ره برای بهتر زندگی یا برای تحفظ از یک ملک دیگه ملک موره، اونا که اونجی بوره، اگر اونا ره پس ملک واپس د منی شی برای ازونا اپارچونیتی باشه که ازونا استفاده کده بیتنه، واقعی اونا کسته میتنه یگو چیز کسته برای شی چیزا کنه، برای ازونا کسته جور کنه. خو اینجی ما آمدم، این پیشین کسته کم چپٹر از ما خلاص شد. پیشین کسته با اینجی آمدم یک ریزه آبشار ما کسته انتر خوش کردم، یک ریزه آبشار کسته انتر آو که مایه شرشر نه منی چیز شی کسته. دیگه ما یک لحظه اینجی میشنم کسته ری، یک لحظه شرشر آو گوش نم، کم ریلکسنگ انوایرنمنت استه. چپٹر هم اینجی کسته خلاص شده. دیگه وقت شمو ره کسته زیاد نمیگیرم. یک جهان تشکر که توجه دادن. شاو شم خوش.